بابا۔ میرے حالا مدے۔ میرے دانے، میں دروازے شتا بنا مائے، دانے آئیے۔ او، شاہ بخشو انچشی۔ لوڈ غارانی سرا ہمودا۔ بیگا واتر بی۔ آؤ۔ نہ کہ چائے ورا، نہ کہ آپی، 24 گھنٹہ ڈگارا گوں مقابلہ۔ آؤ۔ میر بھائی گوں تی کارا شو گوادر مادرا۔ دینگا نہ شتا۔ آؤ۔ شی باندا روا۔ راو ما وندا۔ زانے انی ہمیں وائرس کپتا۔ آؤ۔ مردم لوگا چہ ڈن در نہیں آیا۔ آؤ۔ گڑا کو بڑتا۔ گڑا کو کی میں بسکل دارے۔ یکی بسکل ساری 5 و 10 ملتگا۔ آؤ۔ نی ہمیشی نی مردم بیوارے نا، کدی ہلاس بی بی۔ آؤ۔ میں عید انچو گوستا نامان اگر سادگی سرا۔ آؤ۔ ارے تو ما روا۔ تو روے؟ آؤ۔ تو بنے تو آپ چائے ہوں نوا انچو نورا، میں ہچ نورا۔ دکان بند سوپاڑی داتگا ترا۔ ہچ نورا، ہچ۔ ہچ نورے؟ اللہ گنجا بدا۔ شر گڑا۔ ہر روچ بیا منی کرا۔ شر وش شر۔ شر بانو۔ گڑا۔ شر ما شتا گڑا۔ شر۔ اللہ سلامت باتے۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ واجہ شابک تو چون ہے، وش ہے؟ شکر ہے، برابر ہے، ڈاڈ وش۔ دگہ برابر ہے تو؟ شکر اللہ، الحمدللہ۔ اللہ پاک وش بکن ترا۔ دگہ بری عالم دے؟ ہاں، وش ہے، تو تی عالم دے، تو تی مش لوگ نہیں ہوا۔ شکر ہیں، دگہ شکر ہیں۔ او شہبخش۔ دگہ گپے ما اتکگاں۔ چے گپے واجہ؟ تئی چک نویدا سگیر جتا مرچی پدا، اے دومی گلتی انت چک کنگا انت۔ من چون بکناں؟ جتگی چو دپ دیمی آکا ڈنڈا کتگاں، گریوان بوتا من لوگا اتکا، من میری مردمے، کم سے کم مئے عزت خیال شما بکنے۔ چو شما کنگا مئے درمیان دشمنی بلائیں پیدا بیت، ترا من گوشگا آں۔ انا وای چکاں، چک باندا میڑاں پدا وش باں۔ لے، لے، اول میڑاں ما تئی چک سکیں شیطان، ایشی من دو دست پر کن ٹیمے ہو۔ رندا ناراض مبو۔ گپ پر سر پہ نہ شو کنے۔ ای دومی چکری غلطی کنگا تی وار لیب کنت، دگہ چک سنگت نیست ہمشی کرا کہ۔ من چے بند نہ کن۔ من ترا گوشگاں اگاں بکن گڑا منا شا گنتریں مردم دنیا نی ہو۔ اے نہ، من چے بند نہ کن۔ شتری زانے۔ من چے بند نہ کن، سمجھا نہ۔ شر، سری سر سمجھائے نی۔ شر۔ چی گڑا؟ شر وش۔ کائے وشیں۔ بس ویسی منی ہمشاں مرچی۔ پیر محمد ڈگارا مرچی شاٹے جنا۔ ڈگار ما شاٹے بیتیں۔ ہمے چکے آورتا، بس تئی چکا منی چک جتا۔ دشمنی کنے، میڑیں، مرچی تگا شاٹے جنا تو کئے پاریں کارا۔ واہ شابخش واہ، ترا مناں من، واہ زبردست، واہ واہ۔ نہ سلامے نہ ہلیکے، اشکا واہ واہ۔ واہ، ہمے واسطہ کہ تو بلائیں ٹھار، ترا لج نہ کن، تو برو منی ڈگارا دزی بکنے بیا، تی پداں گوں گرگا من آئیگا تی لوگا، ترا شرم نہ کن انچو دوبارے؟ محمد، من گوشتا تی کرا کایاں، بلے گرما ما آئیگ نہ بو، جل جلدی بچے۔ تو واسطہ تی کرا نیتکم۔ گرمی و گپ شر نی۔ تو راہ بیت کنے منی کرا، منی اودا گدان سرا بیت کنے تو، آنگو کاپر من بستا، تو اودا بیت کنے منی کرا، اے گپ بجتینا۔ تو منا اشکا بلوٹے من ترا داتگا، بلے تو دزی ما کتے، من ترا بننا ما کتے۔ ترا شرم نہ بازار ہم۔ تو سنجے کایا کم نہ ہوئے، تو جوائیں میتگ سرا زرتا، دپ پکوتا ہوتی۔ نہ کائیں زورے، کائیں زرا دیاں۔ آ کائیں نزورے، آ کائیں برو۔ تو یا کائیں لوٹے یا کائیں زرا۔ تو اے زر و کاہانی گپا جنگا ئے، چوشی من ہزار مردماں داتا، بلے تو دزی مکتیں، تئی نام ہراب مکتیں۔ من ترا پیش داراں شہبخش، تو اے دزی کتا، اے دزی بدلا ترا من دیاں۔ تو پہ کائے واسطہ دھمکی دے کائے؟ ہرچی کنے بکن۔ برو تو رضا ئے، ہرچی کنے بکن۔ اگاں من رضا ایں، گڑا من بکناں منی کار، رندا اینگو آنگو مکن۔ اچو نوید جان، تو شر نہ کتا میر چک جتا۔ اے ناشریں مردے، اے زاناں منا گپ چلے دے۔ تو سرپد نہ بئے، تو اکثر سرپٹے گوں جنگ کنان ئے۔ من نزانتا چون بکناں۔ ابا، من زاناں من غلطی کارے کتا۔ غلطی انسان ءِ دستا بی۔ بس من کتا۔ انچو تو شر نہ کتا بلے اے مرد ءِ حال ءَ تو سہی ئے۔ ابا، من زاناں تئی گپ راست اَنت۔ مرچی ءَ بعد من اے وڑ نہ کناں۔ شاباش۔ دنیگا تو من نہ دیستگ کہ من چونیں مردمے آں۔ تو منی وڑیں مردم ءَ دھمکی بدئے کہ ہرچی کنئے بکن، من بکناں، تو من شر زانئے و شر گندئے۔ ترا اندازہ نیست کہ من چونیں مردمے آں۔ تو منی شری دیتا، منی شری دنیگا تو نہ دیتا۔ بلے تو جلدی گندئے، جلدی تو گندئے منی طاقت ءَ کہ من چونیں دردے ترا دیاں، تو من پجاہ کارئے شری سرا۔ ترا من تڑپائیناں، ہمینچو درد دیاں کہ تو زانئے کہ منی سر کیا کپتا و کئی گوما من جنگ و دعوا کتا۔ ترا گرانا کپی، اے دشمنی ترا باز گرانا کپی، باز۔ ہاں بچہ شاہو ءِ بچ۔ تو ئے کہ منی چکر تو جتا؟ شما تو کچیں طاقت کجا چیا؟ شما تمردے۔ میرانی چکاں جنے۔ ترا کر اندازہ بہ بی کہ میرانی چکے جنگ ءِ انداز چی ایں۔ من بلوٹاں ترا یک تیری جنگا چہ ختم کناں، بلے من چو نہ کناں۔ من ترا تڑپائیناں گوشاں، تئی موت، تئی موت۔ اے کارچ بی، اے کارچ سرا من تئی گردنا سنداں، تئی من لاپا براں۔ منی ہوش ہوں پاکا شتا۔ ما نوی دیم داتا دکان ءَ مزدوریں واسطہ چیز گرگا۔ دمے گاریں۔ ارے رواں رواں حالے گراں من وا۔ ارے حالے گراں من۔ مزدورے دانا، من نوی جان گار۔ یا شوی ناشریں بچ۔ یا شوی ناشریں بچ۔ یو سرپد نبی۔ نورجان، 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 نورجان۔ اڑے درجا، تو گپے صحیح ہے، شاہ بخش و پیر محمد مڑتگاں۔ اناں، اے اڑتگاں، جنگا سر گپتگاں۔ آؤ۔ شاہ بخش و شومی میر گوما مڑتا، زن مرگا زرتا۔ پیداک ایں۔ نالتیں تڑاڑے، اے بلائیں پیریں مرد تو چکے کشت، چکے کشگا ترا چے رست؟ او شاہو، گپ تئی راست اَنت۔ تو ہرچی وت گو کہ ہرچی کنے بکن، ہمشی ما کتا نی تو انگو آنگو کنگا ئے؟ تئی کنگ ہمشی کہ تو چکے کشت؟ چی کنے تو ہرچی ترا کنگی بکن۔ تئی مجال ہمشی تو میری ہر جنے۔